Could it buzz? هيك قلتو هيك قلتو لانه نو ما لانه عم سانكلونش با لو يلفو مثلا القطو هون لازم يكون يعني لازم ابرمها هيك اه هيك مثل ما كان ما في غضب غدا انفر خليك لما بتحط لي كاميرا بالنص تحت شو بيكون؟ بكون هيدي مزبقة علي مفوكس علي هيك اه ميرسي كثير خلص حطيت لي انكور شو اسمه لا ما خلصش فيها 100 صور اكثر من حاطط لي الهيدا صبرياكي ايه عم بسجل عم بسجل Je peux mettre le CD? Oui. ان شاء الله بتضلنا مبسوطين كلنا وانا اقدر اطالع منبوشين وانا اقدر اطالع وهذا الحرمه الصغيره تعرف تدق موسيقى وهذا الحرم الكبير هذا الحرم الكبير يخفف شوي جاريته ولا ولا هيدي من بعد ما انه مرق دير نويل وما فتحش كل شيء بعد في اشياء مسكره بعد في اشياء مسكره هودي اغراض المدام يا مدام زيحي يا مدام شو هالفخذ يا مدام اه وي كي بي سيميلي توا مينتنو سورا جامي سي توا كي جونو اه بون Wow, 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 wow. Non, mais moi je sais, je peux pas demander à tout. Wow, wow, wow. Là, il fait des musiques. Là, en blanc. Il y a le, les catalogues là. Mais en jour. Ah, tu as un peu de papa. Il y a pas de chambre en village. Hey.
Ouais. Je vais mettre pour ne pas... Non, mais si tu veux jouer, toi... Allez, joue. Allez, joue. Wouah, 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 wouah. لوش لوش صار شوي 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 ارجع لكم شو لا كان يروح بيعمل هيك لا خيك ناشي خيله بيعمل هيك خيله كاش مره يروح يرجع Allez, demain, une photo à tous les deux, chacun avec son outil. J'imagine, hein? Oui, oui. Il y a pas de ah, enfants, non. Ah non, ça va déchirer, ça va pêcher. Allez, mais je vais faire boire ta carte là, ce soir. Ah, mais c'est mieux jouer que moi. Non, je sais pas jouer de guitare. Non, mais de la basse, tu sais. Allez. Je joue et toi, tu suis, Monica. نجيب واحد يصلي طيب Do re mi fa sol la si do.